سگهڙ کي سڏيان ٿو، جيڪو سنڌ جي، سنڌ ته ڇا پر دنيا جا کوڙ سارا ملڪ ان کي ڏسن ٿا، ڇو ته ميڊيا ٽرائب آهي. ٽي ويء جي هر فورم تي هو پنهنجو پاڻ مڃائي چڪو آهي. Radio F M, radio Pakistan, television Pakistan جتي هو اچي چڪو آهي. دوست لاء تاڙي ٿي وڃي. آئون سندس کي عرض ڪندس ته هلي اچ حبيب تون مٺا ڇڏي ماڻهو ته بنا تو بيوس آئون وتان ويڳاڻو مٺا تنهنجي محبت جو ناهي ڪو ناڻو هي منٺارا وڪاڻو پرين تنهنجي پيار ۾. گهرام خان جتوئي کي چئيندو ۽ پاڻ هڪ سگهڙ ڀاڄي ڀلي ڳالهه ٻڌائيندو. بسم الله. بسم الله الرحمن الرحيم سامعين سڀني کي السلام عليڪم. استاد علي ڀلي ڳالهه ڪري چند سٽون پيل قمبر جو اڃا ڪنهن جي به نگاهن قيامت کي ڏٺو ناهي. اڃا ڪنهن جي به نگاهن قيامت کي ڏٺو ناهي. اڃا دست ستم ڪر جيئن دست سٺو ناهي. پکي ٿو پر هڻي پر ان جو به داڻو کوٽو ناهي. وري سج چنڊ جو نقشو ساڳيو سو به اڃا مٽيو ناهي. اڃا هي ڏينهن روشن اڃا رات ڪاري آ پر لطيفي لات جي جهونگار جهر جهنگ ۾ جاري آ. لطيفي لات جهونگار جهر جهنگ ۾ ارشد الله هي لطيفي لات آهي ۽ اسان جي استاد گل بيگ ڏاڍي ڀلي ڳالهه پير اعجاز جي ٻڌائي. اسان اتي ئي اڳتي شروع ٿا ڪيون. پڇون ٿا اسان پنهنجي مرشد لطيف کان. لطيف سرڪار فرمائي ٿو ته جبرئيل تو مون کان پڇيو ته منهنجا چپ ڪافور جا ڇو جي اڄ اهو ٽيم ٿي منهنجو محبوب کي وٺي آ. جي چپ مٿن ٿا تڏهن ڪنهن ۾ پيزار جي پنهنجي ڪاڪو آيو قاصد ڪاڪو قاصد آيو راڻي پاس رمي معراج جي ڳالهه ٿئي ڪاڪو قاصد آيو راڻي پاس رمي ته چڙ محمد مصطفيٰ دوست دم دم دمي آڏو خوف نه خطرو نه ڪو غم غمي مالڪ تو جيڏو ڪرمي ڪونهي ڪو جهان ۾ ڪونهي ڪو جهان ۾. اتي جبرئيل محبوب تان نه چي مون صاحب جهڏو تون سنا ته جبل تي ارادو ڪئي مون لطيف گواهي ڏنو ته مون نا تون سنا سدا ثنا سن ته سيد ۾ سيد چوي گوڏا گودڙين ته فغان قاب قوس اودنا نانگا اهي نون ڪل من عليها فان باقي ڪين بچن الا يخرج من ظلمات الي النور اهڙي پر پرن ما زاغ البصر وما طغا اهڙي روش رون. ستاويهين سيپاري ۾ سورت نجويٰ ۾ عربو جو محبوب جن ويٺو نه نه هيء نهاري نه هيء نهاري ما زاغ البصر وما طغا اهڙي روش رون مشاهدو محبوب جو اتي يسن بي يبصر بي يسمع بي وصال وهن بي ينطق بي ينشق اهڙي پيا چال چلن هاڻي سيد چوي ٿو سندن تون ڪل پڇين ٿو ڪهڙي تون ڪل پڇين ٿو. سيد هتي ڳالهه بند ڪئي هاڻي سائين اتي وري مرشد اعجاز نچي ٿو سائين ڀلا اها رات ڪي؟ چي اها رات ڀلي ٻڌو تائين ٻڌايان. پير چئي پيو اعجاز ته اها رات به ڪا رات هئي ڪا من موهڻي ملاقات هئي. اها رات به ڪا رات هئي پر من موهڻي ملاقات هئي. ڪيئن نرت نياري پريت پياري اوجي جياري جھات هئي حسن مشهودي ملڪ سجودي هردي هردي هوهات هئي. چوي اعجاز علي جي صورت مورت هي هيٺ مٿي صفات هئي. پير چيم علي هيٺ هو ته علي مٿي هو. پوء باغ وجهن ٿو نه؟ ها چيم ڀئي علي ٻئي ڏٺو. هي به انهن جي ڳالهه آهي باغ به انهن شروع ڪئي ته پهرين هجري ۾. چي الله پوء پنهنجي محبوب جو ديدار ڪيو. چي ها بابا ديدار ڪيئي. ڪيئن ڪيئي؟ پير جا چئي پيو ته ڪيم ديدار دلبر جو. محبوب جو الله پنهنجي محبوب جو ديدار ڪيئن ڪيو؟ پير اسان کي ڏسي پيو ته ڪيم ديدار دلبر جو. وهي ديدار دم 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 پوء رکڻ وار جا جلوا ٿيا رکڻ وار جا جلوا ٿيا ٿيا جهلڪار جھم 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 ڪيم ديدار دلبر جو هي ديدار دم دم. اسان ڏسي پيو پنهنجو پير جا سائين بابو ڀلا آيو ڪيئن؟ چئي پيو سوار وار سهڻل جا هيا عجائب روپ رنگ ڍنگ سان. سواريل وار سهڻل جا هيا عجائب روپ رنگ ڍنگ سان. وجهن هر وار ور ورسي وجهن هر وار ور ورسي ٿئي خوشبودار خم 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 رخن وار جا جلوا ٿيا ٿيا جهلڪار جھم جھم جھم. سڄڻ جي حسن صورت جو نظارو ڄڻ حق پري حج آ. جنھن محبوب ڏٺو اھو اڪبري حج آ. سڄڻ جي حسن صورت جو نظارو ڄڻ اڪبري حج آ. پوء ھيئن ڏٺم من ٺار من موھڻو، ھيئن ڏٺم. ٺار من مهڻو ڄڻ پيتم آبي زم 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 رخن راجا جلوا ٿا ٿا جهنڪار جهم جهم جهم. پير چئي ٿو ته پنهنجي محبوب مٺڙي جا گڻ ڳايو ساز سر گر سان. پنهنجي محبوب مٺڙي جا گڻ ڳايو ساز سر گر سان، پر ملائي تار تن من جي، ملائي تار تن من جي، پوء ڪيو هي ڇمڪار هيئن ڇم ڇم ڇم، رخن راجا جلوا ٿيا ٿيا جهلڪار جهم جهم جهم. هميشه هيڪڙائي سان تون به نظر ڪر اعجاز هر جا، هميشه هيڪڙائي سان تون به نظر ڪر اعجاز هر جا، پريت اظهار آهي جت ڪت، پريت اظهار آهي جت ڪت، ير تون به نميون هر وار هيئن نم نم نم، رخن وار جا جلوا ٿيا ٿيا جهلڪار جهم جهم جهم. عشاق اسان کي ٻڌائين ٿا. پي اسان جي سنڌ ڀلوڙ سينگار جو نالي وارو سنگر هدايت علي به پريان محبوب جا موجدا ڪري ان کان پوء وري الله جي جو محبوب اشارن ۾ چيس پيو ته منهنجا محبوب ويهه اڃا ڪچهري ڪيون. هاڻي ان کي الله ٻڌائي پيو. هدايت علي فقير شعر چيو آهي، گوران فقير ٻڌائي پيو اوهان کي توهان ٻڌو پيا معراج جي رات آهي. چئي پيو ته ماهي او ميرا ماهي محبوب منور تون اي سڀ سنسار سڀ ست ڪي لوح قلم ڪرسي ڪا جگر جنسار سڀ ست ڪي ماهي محبوب منور تون سڀ سنسار سڀ ست اي حق مسل والا مشتاق سڀ ساري خدا جيڪي ظاهر ڪيتي جڳ the وچ نظاري پڇي حسن شهزور مچاوي شور ٿيون پي گهور بدل ڪنگور ملهارا يار اون تون ڪرڙ گدگار اوهين تون سڀ صدقي ماهي محبوب منور تون سڀ سنسار سڀ حقي ڪلئي بادم توڙي بيدم چاهي اتو هون تلو ڪلئي بادم توڙي بيدم چاهي اتو هون تلو ڇوٽي بڙي مونث مذڪر توڙي هون خدا ولو پڇي حسن the تند ڪتا دل بند عرش تون چنڊ ڪراوي پنڌ لهاوي لال اشاري the لهاوي لال اشاري the ڪري چمڪار اهي تون سڀ صدقي ماهي محبوب منور تون سڀ سنسار. واه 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 جتوئي اهو واه. سورج وتئي لڪدا بدل آبي دا ڪر اولا اهو سورج وتئي لڪدا بدل آبي دا ڪر اولا بچائس جان سر خالق اون ملڪان the هڪ مولا. نه ته وڃي ها جل، مٽي وچ رل، نه ڪري ها گل، نه رهي ها هل، وسائس تيز آتش تون، اهين رڀڙ رفتار تون، سڀ صدقي ماهي محبوب منور تون، سڀ سنسار سڀ تڪ. واه.